اسان ڏي آياسون هينئر ويٺاسون. اهڙي طرح سنڌ جو ماڻهو جيڪو آهي اهو بنيادي سهولتون اسان کي نه پيون ڏنيون وڃن. مثال جي ڳالهه دنيا ۾ سڌريل ملڪن ۾ تعليم فري هوندي آهي، ڪو به پئسو ٽوڪڙ ڏوڪڙ نه هوندي آهي، صحت فري هوندي آهي. ٺيڪ آهي. نمبر ٽي ڳالهه ته روزگار، هي ٽئي شيون اتان جون رياستون ڏينديون آهن. ٻيو تحفظ، معنيٰ هڪڙي ٿاڻي تي ويندي اتي لکيل هوندو آهي ايمان، اتحاد، تنظيم، يقين، محڪم. ايمان، اتحاد، تنظيم، يقين، محڪم پنج شيون. ايمان اسان تي ڪري اچو، پوء هاڻي هينئر ته ٺڳي، دل، دغا، دولاب آ. ايمان پهريان ڪري اچو. اتحاد معنيٰ اسان سان ٻڌي ڪيو. تنظيم، پوليس هڪڙي تنظيم آ. جهل ڄڻ اسان چار آهون، اسان هتي ننڍي ننڍڙي ڳوٺ ۾ تنظيم ٿي آ. تنظيم، يقين معنيٰ جيڪي به توهان جي جاچ انڪوائري ٿيندي اسان تي يقين ڪيو. محڪم معنيٰ توهان جو اسان نمائندا مقرر ٿيل آهيون. اهڙي طرح فوج هوندي آهي. فوج جو ڪم ئي ڪم صرف هوندو آهي بارڊرن تي تحفظ ڏيڻ. رات جو اسان ستا پيا هجون ته هنن جو فرض ٿو ٿئي ته هو بارڊرن تي ويهن. اهڙي طرح سنڌ جا وارثو، سنڌ جا سنڌ پرستو جي اگر علي رضا زنده آهي ته علي رضا سڏائيندو هن مٽيء ۾ ويو ته سنڌ ٿي ويو. ڇو ته هن سنڌ جي مٽيء جي خميري مان تون ٺهيل آهين. سنڌ جي مٽي وڃي سنڌ سان ملندي. پر اسان ۾ شناس هجڻ گهرجي، اسان ۾ انسانيت هجڻ گهرجي، اسان جو مذهب لطيف، سچل ۽ سامي آ، محبت، امن ۽ پيار ۽ رواداري. سهپ ائين نه هجي علي رضا منهنجو ڀاء آهي ۽ مان ويسي ٻاري ايڪڙ لا ان جي پگهر جي خوشبو نه سڃاڻان. اهو اسان کي مذهب نه ٿو چئي. ٺيڪ آ چار ڀريون منهنجو ماسات آ، ڀاڄائي ڪري وئي، ڀائٽيو ڀاڻيجو ڪري ويو. خير آ ڪو مسئلو ڪونهي مان هن کي ماريان هن جو نوجوان ماريان ته معنيٰ مون وڻ ئي وڍي ڇڏيو. مثال جي ڳالهه هينئر تون وڻ ئي وڻ تڏهن ٿيندي جڏهن تون شادي ڪندي تنهنجو اولاد وڻ معنيٰ وڻ ٿئي نه پر جي تون اتي ئي ڪٽجي وئين ته معنيٰ تون وڻ ئي ختم ٿي ويو. تنهنجي ڪچهري جيڪي هجڻ گهرجي ڳوٺ ۾ يا اهو نه هجي ته ٻني آ گهڻا ايڪڙ اٿئي ڇا ٺاهي اٿئي پٽن کي پر تنهنجي اهو ئي ڪچهري هجڻ گهرجي ته بابا هن اسڪول ۾ گهڻا استاد آهن گهڻا اچن ٿا گهڻا وڃن ٿا ڇو نه ٿا سرڪار پگهار ٿي ڏي پڙهايون بابا رستو ڇو ڪونه وڏيرو آيو وڏيرا ڇا جي لاء پهرين ڳالهه اسان هتو رستو ئي ڪونه ڏنو آ.